راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نواز شریف ءِ سرا کرپشن ءِ ہچ ثابت مقدمہ نہ بوتگ ءُ ہما ناانصافی کنگ بوتگ کہ اے درستانی حساب ءَ گری۔ پرویز مشرف ءِ دور ءَ ہم شہباز شریف ءِ ہر چیز ءِ پٹ ءُ پول بوتگ، بلے ہچ نہ رستگ۔ شنگکاری ءِ مملکت ءِ وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ شہباز شریف ءَ گوشتگ کہ ما کلدار ءِ کرپشن نہ کتگ۔ شہباز شریف ءِ ہلاپ ءَ ارباں کلدار ءِ کرپشن ثابت بوتگ۔ شہباز شریف ءَ رمضان شوگر ملز ءَ 14 ملازمانی نام ءَ اکاؤنٹ پچ کتگ، 17,000 ٹرانزیکشن دیما اتکگ اَنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ قومی رابطہ کمیٹی برائے ہاؤسنگ ءِ دیوان۔ دیوان ءَ مزن وزیر ءَ بریفنگ دئیگ ءُ گوشگ بوتگ کہ پاکستان ءِ تاریخ ءَ اولی رند ءَ کم ہرچ ءُ درچ ءَ گس جوڑ کنگ ءِ واستہ یک پائیداریں ماحولیاتی نظامے جوڑ کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ہاؤسنگ اسکیم ءِ درچ ءَ 7 ارب کلدار ءِ درخواست رستگ، 1.4 ٹریلین کلدار ءِ مالیت ءَ 70,000 گیش ہاؤسنگ پروجیکٹ ءِ منظوری دئیگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مریم نواز ءُ محمد صفدر ءِ اپیلانی سرا ایون فیلڈ ریفرنس ءِ گوشدارگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پراسیکیوٹر ءِ آمید گس ءَ ساڑی بوتگ ءُ پراسراریں زالبولیں وکیل ءِ نشاندہی کتگ۔ ڈپٹی پراسیکیوٹر جنرل نیب سردار مظفر ءَ آمید گس ءَ اوشتاتگیں یک زالبولیں وکیل ءِ نشاندہی کتگ۔ ایشی ءِ سرا نیب پراسیکیوٹر ءَ گوشتگ کہ اے زالبول وکیل گوستگیں سئے سماعت ءَ چہ آمید گس ءَ پیش بوگ ءَ، اے کیس ءَ اے زالبول ءِ فریق ہم نہ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ سرکار بدلی ءِ نام ءَ ملک ءَ تباہی آرگ ءَ انت۔ پیپلز پارٹی ءَ سلیکٹڈ سرکار ءِ ہلاف ءَ جنگ ءِ جار جتگ ءُ ما درست ہواری ءَ گوں اے جنگ ءَ کنیں۔ چرے سرکار مہلوک ءَ رکینگی ءُ عمران خان ءَ مارا دز گوشتگ، نوں وتی دزی ءِ جواب ءَ بہ داں۔ اگاں ما دزی گڑا ملک ءَ موجودیں مارا دزگیر بہ کناں۔ عمران خان ءِ حال ہما بی کہ پرویز مشرف ءِ بوتگ۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسک عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ واستہ تیار آں۔ نوں عمران خان ءَ وتی خیر ءَ بکن۔ آئی ءِ بوجیگ زیر آپ بوہگ ءَ انت ءُ نوں عمران خان ءِ پارٹی ہچ جاگہ گندگ بوہگ ءَ نہ انت۔ عمران خان ءِ مردم اقتدار ءَ آئی ءِ ہمراہ انت ءُ پی ٹی I ءِ نظریاتی مردم نیست۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ وزیر وتی کارپد ءَ چد ءُ گیش گہتر بہ کناں۔ وزیر ءِ سرٹیفکیٹ دئیگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ دانکہ زانگ بہ بیت کجام وزارت ءَ چچو کار کتگ۔ پرائیویٹ سیکٹر ءِ کارپدانی بنیاد ءَ بونس رسیت، مارا ایکسپورٹ ءِ دیمروئی دئیگ ءُ ملک ءِ معیشت مھکم کنگی، گران بھائی تیوگیں دنیا ءِ جیڑہ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسلام آباد ءِ بلدیاتی گچینکاری داشت انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایکٹ ہلاس کتگ ءُ آرڈیننس ءِ وسیلہ ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ سرا اسٹے آرڈر داتگ ءُ الیکشن کمیشن ءِ واک ءُ اختیار مہتل داشتگ انت۔ آمید گس ءَ بنجاہی سرکار فرمان داتگ کہ آرڈیننس پارلیمنٹ ءَ پیش کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ سنگل بینچ ءَ جسٹس محسن اختر کیانی ءِ سروکی ءَ کیس گوش داشتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ سینیٹ ءِ سیٹ ءِ سوگند ورگ ءِ واستہ سینیٹ ءِ چیئرمین نمدی نبشتہ کتگ۔ اسحاق ڈار ءَ سینیٹ ءِ چیئرمین نبشتہ کتگیں نمدی ءِ کاپی الیکشن کمیشن ءَ ہم دیم داتگ۔ اسحاق ڈار ءَ نمدی ءَ نبشتہ کتگ کہ 2018 ءِ سینیٹ ءِ سیٹ ءِ سرا گچینکاری ءَ چیلنج کنگ ءِ سرا ودی بوتگیں قانونی جیڑہ گیش ءُ گیوار بوتگ انت۔ اسپیشل جج سینٹرل لاہور ءَ شوگر ملز ءِ وسیلہ ءَ منی لانڈرنگ کیس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ادارکی ضمانت داں 18 فروری ءَ توسیع کتگ۔ آمید گس ءَ ملزمان ءِ چالان ہم داتگ۔ اسپیشل جج سینٹرل لاہور ءَ منی لانڈرنگ ءِ کیس ءِ گوشدارگ بوتگ۔ پاکستان کرونا وائرس ءِ سبب ءَ 47 دگہ مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 7.1 درسد ریکارڈ۔ کرونا وائرس ءِ سبب ءَ 3914 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29,648 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,74,075 بوتگ۔